أرست زينام إثيوبيا تبصحنت إنترنت بمسفحفح بركز بولو سرحتي الناس سرح مخانو قدماي منستر أبي أحمد قليزو بيت مغري كل الأمحرة كان أي معلتو أبز حزر ربعي سرع قبايقو زغرب له ريبورت وانا أوديتر تكلل ممرمار جميرو چاينا أب هاجرا زنقص أسو غازيطنياتا توصائي حقن سرعتنا تهاجر نكخبرو أطنقا سلام طعنا بالله كبرات تملكتي كم يمسيكم لك ساعات 10 تقوينو ما دزينا حزنا مصينا لنا የገጠመን ሀገራዊን ችግር እንደ እድል የወሰዱ ሰዎች ቀይ መስመር ያልነውን ሌብነት ቀይ ምንጣፍ አርገውታል። ቀይ ምንጣፍ አርገው በነጻነት የሚንሸራሸሩበት ሰዎች እየተፈጠሩ ሄደዋል። ሌብነት ለመምዱ ብቻ ሳይሆን እንደ መብት መወሰዱ አደገኛ ነገር። ሌብነት የኢኮኖሚ ነቀዝ ነው፣ የእድገት ነቀርሳ ነው። ሌብነት ባለበት ማደግም መኖርም ያስቸጋሪ ነገር። ሳይሰሩ የሚበሉ ነበር ድሮ። አሁን ሳይሰሩ የሚበሉ አይደለም፣ የሚሰራ የሚበሉ። የሚሰራውን ሰው መርጠው ይበላሉ፣ ሰው እንዳይሰራ። እነሱ ተቀምጠው መጠቀማቸው ብቻ ሳይሆን እየሰራ የሚንቀሳቀስን ሰው በተለያየ መንገድ ጠላልፈው ይጥላሉ። ስራ ይበላሉ፣ ሰራተኛ ይበላሉ። ሀገራዊ ኮሚቴ አቋቁመን ጥናት እያጠናን እንገኛለን። የተከበረው ምክር ቤት መላው የኢትዮጵያ ሕዝብ ለዚህ ፐርፐዝ ብቻ የተዘጋጁ ስልኮች አሉ፣ ቢሮዎች አሉ። መረጃ ሰነድ በማቀበል ቢያንስ ባናጠፋ እንኳን ሌብነትን አንገት እንድናስደፋ በጋራ እንስራ። ناب فلماي زينا كحلف إثيوبيا تبصحنت إنترنت بمسفحفحن دحنت سايبر بمحلاون بركز بولو سرحتي ناسرحت مخانا قداماي منستر أبي أحمد قليصوم قداماي منستر أبي أحمد أبا مبل 10 شوعات قباي بين مرب من محدارس نسرعات مخفتي ترغيبهم لمد إثيوبيا كافيلهم سب سرح مستوعل أبا تعنا حرشات مرتن ترانسبورتن إلوون أبا كالوت عودتات بمتقام زحشو جماروتات كم زلو توم قداماي منستر تهزاريبهم أبي إثيوبيا لعلي خلتشحن 300 زخونا كال أي بركي بيت مرتتات تربحت إنترنت كخونا كمز تقبرم كم سناي تمكرو على العلوم يوم إنترنت بركز ولا سناي قص أقوان تحلو زتزابع مرداتها بمسففاح بفلاي أبوان كوينا سمين إثيوبيا فتنا كوينو مزنحو قداماي منستر أبي أحمد تهزاريبهم كاب تمالي جميرو وبدي سابا زسال زلو مبل 10 شوعات قبائي بين مرب محدار مس إنترنت تتحيزهم زمصو صقمات نمفتاح تحجزو حسابات زلو اوطلو كخون تسفا كم زلوهم غليصهم وانا صحافي ود حبرات منغستات أنطونيو غوتريز نعلم ديجيتال نمغبار استجمرو سرحتي ابدق سبات مسرت زغبارو كخونو كم زغبا بفيديو ابزل اخو ملختهم محلاليفهم اتو غبائي كسا 23 حدار زغصل انتخون أبا زي تفعلي زعباتا زي تأمتو زتتات كايدو تسويتي قبر مبل 10 شوعات علم لخا عمتاوي قبائي ممحدار انترنت أبي إثيوبيا ديجيتال قطبا نمنات زخلو بوليسيتات استراتيجي حقتاتن مدباتن نمغراص اتاوت ز ترخو مخانو تغليصوم ابتو غباي تسويت كابز تغبرلون لعلي تساتافي مركبو ሚኒስትር ኢኖቬሽን ቴክኖሎጂን አፍሊጡሎም ንጸብጻብ ፍሬወት ረታ ናዝሬት በሪሁም أب لمعات قطبة ديجيتال فتحوا تربحنات نمرقات علامة غيرو كما قطاطر أوروباين كلتاشحن حاموشتن جميرو ببعامة زدالو علم لها قبائم محدار بين مرب مبل 10 شوعات تقزي بعد لونة إثيوبيا أبا دي سابا كومشن قطبة أفريكا خكاية جميرو لهم
أبت فلما يوعلو تجوائي أب أفريقيا إنترنت نخلو كفال حبر السب معرتة بتحقي خون عنقفات أب زخون وجود زوريا مس كابس تفل عليها جراس توكلتي أب مصنعة تمسرة ذات ساليتهم. Africa is youngest internet region and has no challenges. أفريقيا بإنترنت متأثر بزحت أجمعات النجات أمويم بفلاي عقمي processing إنترنت application فلتت إنترنت تحت قراص نت متكام إنترنت سباتن زا مسؤولوس أجمعات تتصرحتيهم. Certainly the cost of infrastructure deployment is a factor. من هارواقع إنترنتن مسرة لمعات إنترنتن عبا معبل تحقرات إنترنت كيس فحفح انكفات الناخونيو. إنترنت عبا معبل تحقرات تبزح نكوان علم لغا محازو التكالات كمني IMF World Bank زا مسؤول التكالات كحقو زيقبا. قلقالوت إنترنت بصفحات تبزحين مقبار عاوي انقفات تكنولوجي متقام زخل بقللو زلامد محبرسب عم مفتاريو. كور بوليسي ناينوح جزء إنفستمنت كام أون هنزات حيل سبن تأمت هيب كاب مسرح أبته جورز الرأيوت أجمعت تبزحنت إنترنت مقراف كام زجبا مكتل وانات أحفي ودب حبرات منقستات ليجون هو قليتهم. The long-term investment from the private sector, from the public sector. إنترنت نقول لحبرة سب استمتعت أنا كفليت أساتا فاينت قد سألنتن بزلو ملكوع تبتصحين مكبار سلسة سرحتي صبينا اتحادات تنكر بوليسي خلاي اتحادات تنكر بوليسي مهلاوي خلاي زفر ولك ناينوح اوان انفستمنت إنترنت متكام زخ الديجيتال محبرة سب كفاتر اللو سالسايد ما أب هنسات حيلي سب بصفحات كنسرح لنا ني إنترنت زخون مسارة لمعات حاليو زسلت أنا حيلي سمتزي حاليو عاوي ساقام يزخون إنترنت بزبلت أنا دك أنا سيوتبت أحنا مقبار تخرت غيرنا الناس رحنا ينازب لها قراتون لمدن أكافي لنين. USF should be used to their fullest extent and تربحينا دك أنا سيون من رجات كنسرح لنا كسب حزب زولو خيدي 500 تكبروا خوينيو. to be very intentional about it as we design our programs. تبت أحنا زي كونا تربحتنا مقبار تتلمو إنها تسرح انتخن أبروان دام بزحت أن أبجزا زوعلا سب حدار كاب إنترنت زرحة أب مقانن نعن خلقتنا بتكنولوجي نمنطق إنها تنقص أصنعنا نركب. أب ماشين أرلينغن إنتليجنسن عسان حموشان دك نسيو بمسلطان فلتاتن كلاتن كلوان تغيريو. أبتقبأي أبو إنترنت بموبايل زفلات وينتون غريسينغن حويسو لعلى 3 شحتساتف تمركابهم تاقليتيو. تشاينا لعلي $600,000 زقمت تشكركرتن زتفرالي عدكن فيدرال بوليس إثيوبيا حاجز جيرام بمسارة زي حمشت كورولا كروس باترول تشكركرتي طيت مكل خالق تقل حانتي تشكركاريت ديجيتال مسارحتات فورنسيك بيتفتنا جنزب حويسو تشاينا لعلي $600,000 زقمت تشكركرتن عدكن دقف جيرالام تي دقف أمباسادر تشاينا أب إثيوبيا جاو جيوان نكومشنر جنرال دملاش قبر مكاعيل ركيبهم جنرال دملاش تي تكال حقراوي معبالة قطبا نخقالات أف من قصاص نقدي نخو قلبتن نحنت انفستمنت نخصالت أنا تدقف لعول قدا كامزل لغو تزاريبهم عبا سميناوي كفال حقرنا تفتيرو بزنورة وطتن قوانسن لعلو خلو زي تحاسي حزب تقراي كامزخونة بمقلاص ازي تبصحو زلو سممع سلام بريتوريام حضور بدلن وصعان حزب تقراي بمقحاس نمصاي لمعاتن وحس سلامون مدلادل كامزفتر زلووم تسفا قليصوم بوليتيكانيان صحافن ايته عصرات ابراهام اسقالو ابز ጉዳይ ተወሰخلوم ፖለቲከኛን ጸሐፈ ታሪክን ዝኾኑ አይታ አስራት አብርሃም ምስ መደብ ቋንቋ ትግርኛ ፕሮግራም ራይን ኣብ ዝነበረም ጻንሒት ኣብ እዋናዊ ጉዳይ ስምዕነት ሰላም ፕሪቶሪያል ኢሎም ዝፈጥረሎም ስምዒት ብኸምዚ ገልጽዎ ዝልጣ ዓመት እዚ ታብል ተጸበናዮ ብዙሕ ነገራት ክመሓሽ ብዙሕ ነገራት ለውጥ ክመጽእ ተጸቢና ኢና ግን የኾነ ሓደ ተስፋ ዝህብ ነገር ኢለ ለሐሰኮ ዝስምዕ እዚ ምንም እንኳን ኣነ ብትል ተጸበኽዎ መልክዕ يويل تازي حسبكو تجددت وقطعوا مالو بعلو كم حدا روحة وسيدة تلان تلين بايزوي أنا تودي إلي حسبي زوجو
ኣብዚ ጉዳይ ዝሳተፍ ዘሎ ሓይልታት ባህሪኦም ዝቃየር ብሰዓቱ ብመዓልቱ ዝቃየር ምስ ምዃኑ ተወዲኡ ኢለ ይሓሰብኩ ግን ከም ጅምር ሓደ ዓብዪ ተስፋ ሒዙ ዝመፀይ ኢለ ይሓስብ ተፈጢሩ ዝነበረ ውጥጥን ጎንፅን ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ህዝቢ ትግራይ እምበር መራሕቲ ሕወሓት ኣይኮኑን ዝተሃስዩ ዝበሉ ፖለቲከኛን ጸሓፊ ታሪኽን ኣይተ ኣስራት አብርሃም እዚ መስርሕ ሰላም ኣብ ከይዲ በደላት ህዝቢ ትግራይ ዝክሕስን መደላደል ዝፈጥርን ንቡር ልምዓቱን ሰላሙን ከምፀሉ ይኽእል እዩ ዝብል ተስፋ ከም ዘለዎም ገሊፆም ብሓፂሩ ህዝቢ ትግራይ እዩ ተጎዲኡ ሕወሓት ወይ مرحتي حوحاتي هون تكوديو دقول ساعنا بيتسو هبرتو حافتو لهلا هزت هجراي زي ناي عرقي امامه هزت هجراي كنداينو ييبلو يخون دول يتحساسبني منيتهم بزح حساب بزح دم سلال تفساسا ناي فتحتو له بزح غديسي زخونه غدي ولا ببحلاو منقدسي زخونه ግጭት ሰብ ህይወት ተጠፊዩ ዕርቅ እውን ትግበር እንተሎ ብዙሕ ገንስመሎ ዕርቅ ትገብረሉ ኸይዲ ተበደለ ኣካል ተካሒሰ እየ ልብል ስምዒት እስካድረሉ ተወና ነገር ማለት ኣብ ልብ እንዲዩ ዕርቅ ኣብ ልብ እዩ ኣይዘው ኣብ ውሽጥኻ እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ካሕሳ ማለት በቃ ፍትሕ ረኺበ እየ ኢሉ ሓስብ ይገብር ዙ عرق زي لبنجر أو كيدي أنا هنريو أو كيدي تنجر خبيري ويزوي تفترة قصلي كبيري جن أو كيدي جزء علو نابلو زمس نافتحه سب بقى تزولسي من بار بجمر له هنا ثات دخلني هلو بزبل يل ريو بزي راح اسفا قبر له مالتي اسخيدي السلام كي يخلفن دلديلو مسارة متام كحزن لعليه هزبي ابز حز ساعات كلتيوم نابز سمع ناس بصحو اكلات مريحنات لبع بيهم سقاين مكران هزب تقراي كبقع تنكرهم كسرحون نعوتنات ازي مسرح سلام كسرحو كمزلهم حبيرهم تعقت هزمن قبري هذه تزوسي دفيد زغورلو هناتا تايهوني زل هزي بانكي ولو مبراتي ولو نابراي ولو دلعي ولو ستاي ولو كمسينونا جاني او اوزي 10 حد كفله زمن سي كم كبصحيو كبصحيل كان يتحاسو ነገር ይወጽይ ሀብዝ ትግራይ ስለዚህ አነ በዋናነቱ ሐላፍነት ለው አብዙ ስምዕ ዝላአተው አካላት ዝተኻለ መጠን ናታተም ናይ ውልቃዊ ባእሲ ቀርሕ እንትጋለ ሓሪጎም ሲ ህዝብ خريو لهزي بكل كرا بصحيو كحيو نجوارتو قدامي نجاري كحيو تزي على حق حيو زخل له منجدي ممشيچاو اتزغد نخلها سي هو صبق هو نخلي الحسي عبيت عيو وانا اوديتر كلل امحرا بزتمرصو 12 تكالات أبا زجبرو أوديتن زترأيو كفتاتن صعبو أدلاي زبل سجمتي كوسد كم زجبا عبالات بيت مخرج تكلل أتحساسي بوم بيت مخرج كلل أمحرا كان أي معلتو عبز حذر ربع يسرع جوايو زقرب له ريبورت وانا أوديتر تكلل ممرمر جميروم وانا أوديتر كلل أمحرا دكتور عمار برهانو نتي بيت مخرج عبز قرب وريبورت عبل العصر تحمش تكالات منجستي كتتل أوديت كم زتجبرة تزاريبوم بيت مخري كل الأمحرة شمت كل التعابلات كابيني أصدقهم تي بيت مخري درجات مرتمن بقعات أمرار حقوم مسارات بمقبار كل التعابلات كابيني بالعل دمت شمت يبلهم بمخانو دكتور إبراهيم محمد حلافي بيرو نقدن لمعات عداغان كوينهم تشيمهم كابزيب توساخي ويزرو برتوكان سيساي حلافي تبيرو قداي دك آنستيون هساناتن غيرو تشيمهم تي بيت مخري كابزيب توساخي شمت حدميتن 73 زخونو دان ورداتات بملو أصدقلهم محبر قيح مسكال إثيوبيا نسبعوي حاجز كلل تግራይ ዝውዕል ልዕሊ 10.5 ሚሊዮን ብር ዝግመት ምግብን ኣቑሑትን ድጋፍ ገይሩ
ሎሚ ሰብአዊ ሓገዝ ዝጽዓና ከበርቲ ተሽከርከርቲ ናብቲ ክልል ጉዕዞ ዝጀመራ እንትኸውን በዚ ድማ 1500 ኩንታል ሕሩጭ ስርናይ 6000 ሊትሮ ዘይትን 150 ኩንታል ዓተር ባሕርን ኣብ ምጉዓዝ ይርከብ። እቲ ሓገዝ ካብ ቀይሕ መስቀል ዴንማርክ ብዝተረኸበ ገንዘብ ኣብ ክልተ ዙርያ ዝግበር እንትኸውን ንዝተፈላለዩ ጸገማት ዝተቓልዑ ነበርቲ ክልል ትግራይ ህጹጽ ምላሽ ንምሃብ ዝዓለመ እዩ። እቲ ማሕበር ብተፈጥሮን ሰብ ሰራሕን ጸገማት ጉድኣት ንዝበጽሖም ክፋላት ሕብረተሰብ ዝገብሮ ሰብኣዊ ሓገዝ ኣጠናኺሩ ከም ዝቕጽል ኣፍሊጡሎም። ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ህወሓትን ንዝተበጽሐ ስምምዕ ሰላም ስዒቡ ብሰንኪ እቲ ጎንፂ ዓንዮም ዝጸንሑ መስመራት መመሓላለፊ ሓይሊ ኤሌክትሪክ እናተጻዕኑ ይርከቡ። ነዚ ስዒቡ እውን ኣብ ቀረባ እዋን ካብ ከተማ ሸራሮ ክሳብ ከተማ ሽረ ዝርከባ ከተማታት ኣብ ሓፂር እዋን ሓይሊ ኤሌክትሪክ ክረኽባ እናተሰርሐ ምዃኑ መተሓበርቲ እቲ ስራሕ ገሊጾም ኣለዎም። ኣባዲ ደመቀ ተወሳኺ ልኢኹልና ኣለዎም። ካብ ተከዘ ጀሚሩ አክሱም ሽረ ሕሞራ ወልቃይት ዝሽፍን መተሓላለፊ ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ነመጽጋን ይስራሕ ኣሎ። እቲ መስመር 230 ኪሎ ቮልት ዘመሓላልፍ እንትኸውን 240 ኪሎ ሜትሮ ንውሓት ዘለዎ ኮይኑ ንብዙሓት ከተማታት ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ዝህብ እዩ። እዚ መስመር ንዝሓለፉ 2 ዓመታት ብዘጋጠመ ጎንፂ ምኽንያት ከቢድ ዕንወትን ብርሰትን ዘጋጠሙ እንትኸውን ማሕበረሰብ እቲ ከባቢ ሓይሊ ኤሌክትሪክ ከይረክብ ገይርዎ እዩ። ማሕበረሰቡ በጣም ከፍተኛ ሁኔታ የኤሌክትሪክ እጦት ነው ያጋጠመው። ሕብረተሰብ ብዝለዓለ ኩነታት ስእነት ሓይሊ ኤሌክትሪክ እዩ ኣጋጢምዎ። 2 ዓመት ሙሉእ ብዘይ ሓይሊ ኤሌክትሪክ ምጽናሕ ማለት ኣዝዩ ከቢድ እዩ። ኣሽንኳይ 2 ዓመት ና 2 መዓልቲ በዓሉ ከቢድ እዩ። ሕብረተሰብ ዝተፈላለዩ ግልጋሎታት ዝረክብ ብሓይሊ ኤሌክትሪክ እዩ። ሕክምና፣ ጠሓኒት፣ ዝተፈላለዩ ስራሕቲ ውልቀ ዝኣመሰሉ እዚ ኣብ ስራሕ ዘሎ ጉጅለ ኮርፖሬሽን ሓይሊ ኤሌክትሪክ ካብ ዝተፈላለዩ ክልላት ዝመጸ ካብ 6 ዘይውሕድ ጉጅለ ኣሎ። ጸገም ሕብረተሰብ ብምርኣይ ብሰንኪ እቲ ኩናት ዝዓነው 230 ኪሎ ቮልት ሓደ ንሕና እናስራሕና ዘለና መስመሪ ካብ ተከዘ ሕሞራ ዝኸይድ ኣብ ሓፂር እዋን ንምውዳእ እንዳተረባርብና ንርከብ። ኣቀማምጣ ከባቢ ኣጸጋሚ ጠሚና ጸሚኡና ከይበልና ካብ ንግሆ ክሳብ ምሸት እንዳተረባርብና ንርከብ። ለሊት ተነስተን አምሽተን ማታ ነው መንገባው ሙሉ ቲሙ ተዋቅሮ ያለው ወጋሕታ ሌት ተሲና ክሳብ ምሸቲና ንሰርሕ ኩላና እቲ ህዝቡን ይሓተናይ ሕብረተሰብ ባንቀውታ እንዳተጸበየ መብራህትን ሁሉ ነገር አላይ ብምዃኑ እቲ ህዝቢ ኣብ ጸገሚ ዘሎ ክንድ ዝተኻለ በቁልጡፍ ስራሕ خجمر ندا سرحناينا حيلي إلكتريك قدم خلو نجار ترايو كيركب اللوا حمرا كساب شراء 407 متحلفي مسمر تاور كم زركب زحبرو عب حيلي إلكتريك إثيوبيا سرح مكايدي لعلواي حيلي متحلفي مسمرات كفلت الجنا دقافن تكنيكن زخونو ايت تصفاي منقستو عبتي مسمر بستقبر الدهساس عب 9 كلتن بوتاتات متحلفي مسمرات إلكتريك قدات كم زكات مقاليتهم زي مسمر نمتسقان شدشتا قجلة تطايشون عب سرح كم ستاتو زحبرو توم مسرح مكايدي زاقيد مسمر والكايت حمورا شرارو تتسقينو كمز تزازم بمحبار كاب شرارو كساب شرزولو مسمر نمتسقان تي تطايشو قجلة ربربا بمقبار كمزر كبابريهم يتقنا سراون ሁመራ ወልቃይት እስከ ሽራሮ ድረስ ሙሉ ለሙሉ ጨርሰን ከ5 ቀን በፊት ስራሕቲ ጽገና ካብ ሁመራ ወልቃይት ክሳብ ሽራሮ ዘሎ ቅድመ 5 መዓልቲ ወዲና ኢና ዝለዓለ ጉዳት ዘለዎ ካብ ሽራሮ ክሳብ ሽረ ዘሎ መስመር ብምዃኑ ሕዚ ኩሎም ጉጅለታት ብሓባር እናተረባረቡ ይርከቡ ብምዃኑ እዚ መስመር ብሓፈሻ 68 ስፓን ተጸጊኑ ተዛዚሚ ሕዚ ዝተርፈና ክሳብ ሽረ ዘሎ 24 ስፓን ኣብ ዝቕጽሉ ክሳብ 5 መዓልቲ ወዲና ክንዛዚሚና ኢልና ተስፋ ንገብር ኣብ ሓጢር እዋን እቲ ስራሕ ከም ዝፍጸም ዝሓበሩቶም ሓላፊ ኣብ ዝቕጽሉ ሒደት መዓልትታት ሽረን ከባቢውን ሓይሊ ኤሌክትሪክ ከም ዝረኽቡ ዝሓበሩ እንትኾኑ ክሳብ ዓብይ ዓዲ ዘሎ መስመር ድማ ኣብ ዝቕጽሉ 20 መዓልትታት እቲ መስመር ንምጽጋን ብልዑል ተበግሶ ይስራሕ መላው ገሊጾም ከተከዘ ድረስ እስከ አክሱም ያለው መስመሩ ደህና እንደሆነ ነው እኛም በወፍ በረር ባየነው እንትን
ካብ ተከዘ ክሳብ ኣክሱም ዘሎ መስመር ደሓን ምዃኑ ኣብ ዝገበርናዮ ፈላማይ ዳህሳስ ንምርኣይ ፈቲና ኢና ክሳብ ተከዘ ዋላ ተዘይበፅሕና ክሳብ ኣክሱም ዘሎ ቸክ ጌርና ኢና 230 ኪሎ ቮልት ኣብ ከባቢ ሰለኽለኻ ጉዳቱ ለይ ንዑ ብምስራሕ ኣብ ዝቕፅሉ 8 መዓልትታት 230 ፀጊና ጣብያ መከፋፈሊ ሽረ ሓይሊ ክረክብ ክንገብር ኢና እዚ ማለት ሽረን ከባቢያን ዘሎ ከተማታት ሓይሊ ዝረኽብሉ ዕድል ሰፊሕ እዩ ካብ ሽረ ዝርከቡ ሓይሊ ንሑመራ እውን ዝኸይዲ ሓይሊ ዝረኽበሉ ዕድል ቀረባይ ድሕሪ ኣክሱም 132 ኪሎ ቮልት ተሸከምቲ መስመራት እንዳጸገና ክንከዲና ካብ ዓድዋ ክሳብ ዓብይ ዓዲ ጉዳት ኣለይ እዚ ጸጊና ኣብ ዝቕፅሉ 20 መዓልትታት ሓይሊ ክረኽቡ እንዳሰራሕና ኢና ሰራሕተኛታት ሓይሊ ኤሌክትሪክ እቲ ጸገም ብምትዕርራይ ህዝቢ ትግራይ ኣብ ዝሓፀረ እዋን ሓይሊ ኤሌክትሪክ ንክረክብ ብዝለዓለ ናይ ስራሕ መንፈስ ርብርብ ኣብ ምግባር ይርከቡ ሃገራዊ ኮሚሽን ዘተ ካብ ትግራይ ወጻኢ ኣብ ኩለን ክልላትን ምምሕዳራት ከተማን ጭቡጥ መረዳእታ ንምርካብ ከም ዝሰርሕ ገሊጹ እቲ ኮሚሽን ክሳብ ሕዚ ዝሰርሖም ተግባራት ብዝምልከት መግለጺ ሂብሎም ኣባል እቲ ኮሚሽን ኮሚሽነር ዮናስ ኣዳዬ እቲ ኮሚሽን ኣብ ዝሓለፉ 9 ኣዋርሕ ኣብ ክልላትን ምምሕዳራት ከተማን ጭቡጥ መረዳእታ ንምርካብ ከም ዝሰርሐ ገሊጾም እዮም ክሳብ ሕዚ ንኩናት ሰሜን ኢትዮጵያ ሓዊሱ ውስናት ጸገማት ዋላ እንተጋጠምዎ ዝተለሞም ስራሕቲ ንምዕዋት ከም ዝሰርሕ ግን ተዛሪቦም እዮም ኣብ ልዕሊ ግብረ ራዕዲ ሸኔ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዝውሰዱ ዘለዉ ስጉምትታት ተጠናኺሮም ምቕጻሎም ብምሕዳር ክልል ኦሮሚያ ሓቢሮም ኣብቲ ክልል እናተወገኑ ኣብ ዝርከቡ ቀንዲ ጉዳያት ኣዲቦ ቢሮ ኮሚኒኬሽን ክልል ኦሮሚያ መግለጺ ሂብሎም ንጸብጻብ ሙሉ ግርማይ ፍሮይኒ ገብረ ክርስቶስ ጉጅለ ግብረ ራዕዲ ሸኔ ኣብ ዝተፈላለዩ ኸባብታት ክልል ኦሮሚያ ሓረስቶት ብምቕታል ንብረቶም እናዕነው ምዃኑ ቢሮ ኮሚኒኬሽን ክልል ኦሮሚያ ኣብ ክልል እናተወገኑ ዘለዉ ቀንዲ ስራሕቲ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብርሂቡ እቲ ግብረ ራዕዲ ዝፍጽሞ ዘሎ ተግባራት ጽልኢት ህዝቢ ኦሮሞ ምዃኑ ብጋህዲ ኣርእዩ ዝበሉ ሓላፊ ቢሮ ኮሚኒኬሽን እቲ ክልል ኣይተ ሃይሉ ኣዱኛ ብጉጉይ መንገዲ ናብዚ ዝተጸመሩ መናእሰይ ንምምላስ ብሽማግለታት ዓዲ ወይ ድማ ኣባ ገዳ እናተሰርሐ እዩ ኢሎም የተለያዩ ቦታዎች የሽብር ቡድን አርሶ አደሮችን እየገደለ ንብረታቸውን እየዘረፈ ልጆቻቸውን እየደፈረ ኣብ ዝተፈላለዩ ቦታታት እቲ ጉጅለ ግብረ ራዕዲ ሓረስቶት እናቀተለ ንብረቶም እናሰረቀ ደቆም እናደፈረ ቀንዲ ናይ ኦሮሞ ጸላእ ምዃኑ እናመስከረ ንህዝቢ እናተወግኡ ይርከብ ማለት እዩ ስለዚ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ኦሮሚያ ከምቲ ትማሊ ዝገብሮ ዝነበረ ናብዚ ጉጅለ ግብረ ራዕዲ ዝተጸንበሩ መናእሰያት ብሰላም ክምለሱ ምእንቲ ደጋጊመ ጻውዒተ ከቕርብ ይፈቱ ንሰላም ዝተዘርግሐ እዳው ኣይተዓጸፋን ንሰላም ዝተኸፈተ ማዕጾውን ኣይተዓጽወን እቲ ጉጅለ ግብረ ራዕዲ ኣብ ንጹሃን ዜጋታት ዘብጽሖ ጉድኣት ንምክልኻል ኣብቲ ጉጅለ ዝተወሰዱ ስጉምትታት ኣብ ዝተፈላለዩ ቦታታት ተጠናኺሮም ምቕጻሎም ሓላፊ ቢሮ ኮሚኒኬሽን እቲ ክልል ሓቢሩ በተለያዩ ቦታዎች እርምጃዎችን እየወሰድን እንገናኛለን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ስጉምቲ እናወሰድና ንርከብ እዚ ድማ ተጠናኺሩ ክቕጽል ይግባእ ሰላምን ድሕንነትን ህዝብና ናብ ዝንውሮ ክንምልሶ ኢና ጉጅለ ግብረ ራዕዲ ሸኔ ነቲ ክልል ናይ ጎንፂ ማእኸል ንምግባር እናሰርሐ ዋላ እንተኾነ ዕላማ እቲ ጉጅለ ንምፍሻል ኣብ ዝኽልል ዝተፈላለዩ ዕውታት ስራሕቲ ልምዓት እናተሳለጡ ምዃኖም ሓላፊ ቢሮ ሓቢሮም ሎሚ ዘበን 6.5 ሚሊዮን ሄክታር መሬት ብዝተፈላለዩ ኣዝርእቲ ብምሽፋን 2.1 ሚሊዮን ሄክታር ዝኸውን ከም ዝተኣከበ ተሓቢሩ ኣብ ሎሚ ዓመት ዘመነ ምህርቲ 209 ሚሊዮን ኩንታል ትጽቢት ከም ዝግበር ወሲኾም ገሊጾም አርሶ አደሮቻችን ምርትን በመሰብሰብ ላይ ይገኛሉ የምርት ብክነት እንዳያጋጥም በጥንቃቄ እየተሰራ ይገኛል ማለት ነው ሓረስቶት ምህርቲ ኣብ ምእካብ ይርከቡ ብኽነት ምህርቲ ከየጋጥም ብጥንቃቐ እናተሰርሐ ይርከብ ማለት እዩ ሎሚ ዘበን 2014-2015 ዘበነ ምህርቲ ኣብ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ኦሮሚያ 209 ሚሊዮን ኩንታል ትጽቢት ይግበር ሎሚ ዘበን እውን ብመስኖ ስርናይ ሓጋይ ብክልተ ዙር 1 ሚሊዮን ሄክታር መሬት ንምሽፋን ምድላዋት እናተገበረ ምዃኑ ዝገለጹ እቶም ሓላፊ ኮሚኒኬሽን 278 ሄክታር ድማ በአዝርእቲ ከም ዝተሸፈነ ወሲኾም ሓቢሮም ዘንድሮ በኦሮሚያ ብሔራዊ ክልላዊ መንግስት ብቻ 1 ሚሊዮን ሄክታር በሁለት ዙር
የበጋ የመስኖ ስንዴ ለማምረት ታቅዶ ሎም ዘበን አበ ብሔራዊ ክልላዊ መንግስት ኦሮሚያ ጥራሕ 1 ሚሊዮን ሄክታር በክልተ ዙርያ መስኖ ሓጋይ ስርናይ ንምፍራይ ተተሊሙ ብሰፊሑ እናተሰርሐ ይርከብ ማለት እዩ 579,495 መሬት ተሓሪሱ ንዘር ዝተዳለወ እንትኾን ካብዚ ድማ እቲ 278,376 ብዘርኢ ተሸፊኑ ማለት እዩ ስለዚ ብዙይ ተጠናኺሩ እናቐጸለ ይርከብ ኣብ 2014 ዓመተ ምህረት ብዝተዋደደ መልክዕ ዝጀመረ መስኖ ስርናይ ሓጋይ ኢትዮጵያ ብምግቢ ዓርሳ ካብ ምኽኣል ብተወሳኺ ንዕዳጋ ወጻኢ ሰደድ ንኽትገብር እናተሰርሐ ምዃኑ እውን ዝዝከር እዩ መንግስቲ ዘተኣማምን ሰላም ብምስፋን ህዝቢ ካብ ስጋት ጸጥታ ንምንጋፍ ብቆራጽነት እናሰርሐ ምዃኑ ኣብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኣተሓባሪ ሚኒስትር ማእኸል ስርዓት ህንጸት ዴሞክራሲ ዶክተር አለሙ ስሜ ኣፍሊጦም ዶክተር አለሙ ስሜ ሎም ዕለት ምስ ነበርቲ ዞባ ምብራቕ ሸዋ ወረዳ ቦሰት ከተማ ዶኒን ከባቢያን ኣብ ዙርያ ሰላምን ጸጥታን ተዛትዮም ንጸብጻብ ኣሚር ጌቱ ሙሉብርሃን ግርማይ ዶክተር አለሙ ስሜ ምስ ነበርቲ ዞባ ምብራቕ ሸዋ ወረዳ ብሶት ከተማ ዶኒ ከባቢያን ኣብ ዙርያ ሰላምን ጸጥታን ተመያይጦም ህዝቢ ድሕንነቱ ተሓልዩ ናይ ልምዓት ስራሑ ኣረጋጊዑ ምስላጥ ንኽኽእል ኣተኣማማኒ ሰላም ምዕሳል መንግስቲ ናይ መጀመርያ ስራሑ ከም ዝኸውን ዶክተር አለሙ ኣብ ትምይጥ ገሊጾም ቁታኔ ወጀኔ ከነከ ሓደ ኮይና ሰሪሕና ካብዚ ውሽጢ ክንወጽ ይግበአና ካብዚ ውሽጢ ወጽኢኹም ብምሉእ ልብኹም ኣብ ልምዓት ትኩረትኩም ክትገብሩ مسنو زلكم عم مسنو كالق سرح زلكم دمام عبزحسكمو لكع بملو لبخوم نكتسرحو قالي أتولكم مريتكم صوم يحضرن ازي كاي جبرنا كابز خوابي عين قيدن بسلام وصيخم بسلام متاوخم ترغاغيصو يقنيرنا كسابتولنا كابز بوتا عين انقساقسن بشم اورومو نصوحا زيغاتات بمقتال بممزبال بمسقاين حبت نبرتن بمعناو صلاي ملا ايتوبيا زخونه جبرر عدشني نا ايدو كم زركب ارغاغيصوم نايدم نغادو مودعتهم مطفايو زبلو دكتور علمو بمفلاط يخون بزي مفلاط دورزاتو منسيات بسلاماوي منغدي ناب حبرتسب كملسو صاويت اغريبوم حزبي بحوار خوينو عرسو كحلو زبلو دكتور علمو نسرقي زقرو اكالات كاب تغبارون قطبو اتحساسيبوم አናቱም ነቀባ أنا يحيل زلني نسخة أنت تفلت إنهبنا شماغلتاتن عدتاتن زوارد أبا قدان حدا سنكين زوارد حيلي دون مبال منغستي كحجزكم يوم أبزو قداي حيلي تقطعون كحجزكم يوم نسخم دما منغدي زسحاته كتستحقل ويقبام اتخال ايدما منغستي ناتكمن ناي منغستن سلام نمرغغاز قوريصو ابغونخوم ابزخونو لغزي قلب زبصح مرداتا زقبلوم بزي خيد بزي وصو انابله زحغزو انت حليو غدف بلووم احليفكم حبوو بفلا بتحبرتسب اب محاور منغستي زلو هبت مرداتا ناي مصراي سراح بقصالنت كسرحيو إيلوم أبتميت استساتفو بفلتلاي نبرتي دوني بوفا بولي نورو هاري بوغنوم صار سلام حيلتات بموغر منغستي ناوسر زلو مخبار حقي مولو عقموم كم زدقفو غليصوم أما حداري وردا بوسات عيتا تادسا بجيغا بوغنوم زغرب مغبي مخلاص كال سلام انتحليو ترح موخانو حزبتا وردار نسلام تتاو كبله علو إلوم جبرر عدشني عم وردا دوني قومبي سفابيتين نروحاسي بوفان عبوتات عدا باقدان حدا سنكين هزانا دك انستيون بقفع بمقتال إيساب اي تكبار مفتسامو قليزوم سلام انترقاقز نبلمعاتنا نوفر نحناون ناتكمينا نسخاتكمون ناتنايخم هزبي منقستيو منقستون هزبي سلازخوانهم منقست مالت نسخاتكم يخم منقستنا نا هزبي سلام زحلو لمعات زرقاقز مخانو يأمنيم دحر اتميت دكتور علمو سمي ابو ردا بوسط قومبي غوسا قبلي بحرستوت غتاغت امزلم غرات بابايي عدت كيروم تر علمو ابت اوان كم زبلو حرستاي حدا ايدو سلام زس انو غبرر عدشني ان مكته بخال ايدو لمعات بمقصال درب جغنتو يرغاغص مهلاو نارعي ركب إلوم أب كنت أقدم لمعت بابايز تساتفو حرستي جقالا بوغنوم أب حدا يكتر مريت بابايي بمسنو بملمع وصيتاوي مخانوم تزاربوم كم قلت أوم حرستي حدا كيلو بابايي كاب 20 شعاتن كساب 4 قرشين ناشط انتخون أبز خز اوان نترقاقع بممزقو واقاونا وسخة سيويلوم جزي تكتي لنقر بحدا جزي كاب حدا شحن العلي يأريم تمالت راح سسائية سعينة ازي ب20 شعاتن كبازح بطعمي بزح قرشيوم
بروجكت سرعات مقبي 4 انسسات لومي عبا جيجيغا علاو خوينم تي بروجكت او 5 كللات عوشتي 6 عامات تكبري تباهيلم عبا مجمرة مرها قبري منيستر قبرنا عمر حسين رئيس محدار كل الصومالي مصطفى محمد جنرال دايركتور بنك لمعات مبرق افريكا عبد الكاميرون كالوت لعلوت حلفت سراح منغستي فيدرالن كللاتن تساتيفوم يوم اتي بروجكت بمنيستر حرشان بنك لمعات افريكان زي تكبري تباهيلم عبا كللات صومالي عفار اوروميا دوبوب معرابن تكبراوي كم زيقبرون تاقليسوم نحرشا كتما زوعلو عماراتات بأقباو بمتقام سراح حرشا كتما ذات من فلفل مقوي نمقبار إنا سرحا كم زركب بمحدار كتما حواس سافليتم لهم زبن عبز السالة حرشا مصنع حقاي لعلى حدا شحن 800 هكتار عبز قوون مريت حرشا كتما نموغان متلامو بمحدار كتما حواسا عفليتو كبل ريبورترنا ميكائيل غزو عفليتو لهم የገጠመን ሀገራዊን ችግር እንደ እድል የወሰዱ ሰዎች ቀይ መስመር ያልነውን ሌብነት ቀይ ምንጣፍ አርገውታል። ቀይ ምንጣፍ አርገው በነጻነት የሚንሸራሸሩበት ሰዎች እየተፈጠሩ ሄደዋል። ሌብነት ልምምዱ ብቻ ሳይሆን እንደ መብት መወሰዱ አደገኛ ነገር። ሌብነት የኢኮኖሚ ነቀዝ ነው፣ የእድገት ነቀርሳ ነው። ሌብነት ባለበት ማደግም መኖርም ያስቸጋሪ ነገር ሳይሰሩ የሚበሉ ነበር ድሮ። አሁን ሳይሰሩ የሚበሉ አይደለም የሚሰራ የሚበሉ የሚሰራውን ሰው መርጠው ይበላሉ ሰው እንዳይሰራ። እነሱ ተቀምጠው መጠቀማቸው ብቻ ሳይሆን እየሰራ የሚንቀሳቀስን ሰው በተለያየ መንገድ ጠላልፈው ይጥላሉ። ስራ ይበላሉ፣ ሰራተኛ ይበላሉ። ሀገራዊ ኮሚቴ አቋቁመን ጥናት እያጠናን እንገኛለን። የተከበረው ምክር ቤት መላው የኢትዮጵያ ሕዝብ ለዚህ ፐርፐዝ ብቻ የተዘጋጁ ስልኮች አሉ፣ ቢሮዎች አሉ። መረጃ ሰነድ በማቀበል ቢያንስ ባናጠፋ እንኳን ሌብነትን አንገት እንድናስደፋ በጋራ እንስራ። ማዕድ ዜና አኹም ተካተሉ ዘለኹም ክቡራት ተመልከቲ ሕዚ ድማ ናብ ዜና ወጻኢ ክሰግር ቻይና ኣብ ሃገራ ዝንቀሳቐሱ ጋዜጠኛታት ወጻኢ ሕግን ስርዓትን እቲ ሃገር ንከኽብሩ ኣጠንቂቓ እንግሊዝ በወገና ተቃውሞ ቻይና ዝጽብጽብ ዝነበረም ጋዜጠኛ ቢቢሲ ተኣሲሩ ድሕሪ መፍትሑ ስዒቡ ምስ ቻይና ዘለዋ ፖሊሲ ጉዳይ ወጻኢ ክትቀይር ምዃና ኣፍሊጣላ ዜና ዕዳጋ مبل سوسان شوعاتن قوائي تكال درجاتات أفريكا عبدي سابا ايجنسي درجاتات إثيوبيا يسالت اللهم قدي صريتن نعبيت اندستري بزول مري حساب انها تسالت ابزركب قوائي كابل على عسرها قرات استوصاصو مدارك تأكالات يساتف اللهم اتو قوائي او 4 معالتي صانحيتو فرياتنا بعداقا نممصا عبا زكال اللو قداي كام ززتي تسويتي اللهم تكال درجاتات أفريكا كما قواطرا فرنجي عب 1977 زتت عايش أيوم